مسجد ۾ آذان ڏيڻ سنت جي خلاف آهي. اڄڪلهه اڪثر مسجد جي اندر ئي آذان ڏيڻ جو رواج پئجي ويو آهي، جيڪو سنت جي خلاف آهي. عالم غيريء وغيره ۾ آهي، آذان مسجد کان ٻاهر ڏني وڃي، مسجد ۾ آذان نه ڏي. منهنجا آقا اعليٰ حضرت امام اهل سنت ولي نعمت عظيم البرڪت عظيم المرتب پروانه شمع رسالت مجدد دين ۽ ملت حامي سنت ماهي بدعت عالم شريعت پير طريقت حضرت علامه و مولانا الحاج الحافظ القاري الشاهه امام احمد رضا خان بريلوي رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا، هڪ ڀيرو به ثابت ناهي ته حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم مسجد جي اندر آذان ڏياري هجي. سيدي اعليٰ حضرت وڌيڪ فرمائن ٿا، مسجد ۾ آذان ڏيڻ مسجد ۽ الله عزّوجلّ جي دربار دربار جي گستاخي ۽ بي ادبي آهي. مسجد جي صحن جي ڀرسان جتي جتيون لاٿيون وينديون آهن، اها جڳهه مسجد کان ٻاهر هوندي آهي. اتي آذان ڏيڻ بنا ڪنهن تڪلف جي سنت مطابق آهي. جمعي جي ٻي آذان جيڪا اڄڪلهه خطبي کان اڳ ۾ مسجد ۾ خطيب جي منبر جي سامهون مسجد جي اندر ڏني ويندي آهي اها به سنت جي خلاف آهي ۽ جمعي جي ٻي آذان به مسجد کان ٻاهر ڏني وڃي پر مؤذن خطيب جي سامهون هجي ته هيء جيڪا آهي ڳالهه اڄوڪي زماني جي اندر هيء واقعي حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم ڪڏهن مسجد جي اندر آذان نه ڏياري ڇو ته اڳي لائوڊ اسپيڪر نه هيا جيڪڏهن اڄ مثال فرض ڪيو آذان اندر اچي اچي لائوڊ نه هجن ته ڪير ٻڌي سگهندو ڪونه ٻڌي سگهندو نه ته مسجد کان ٻاهر بيهي اچي جڳهه تي آذان ڏني ويندي هئي تان جو معنيٰ ماڻهن کي خبر پئي ته نماز جو ٽائيم ٿي چڪو آهي يا مسجد جي معنيٰ مٿي ان ڇت تي ادب سمجهندا هيا ته حضور هيٺ هجي ۽ اسان ان کان مٿي هجون ته ائين ٿي نه ٿو سگهي. پوء وري مسجد کي ڇڏي ڪري ته اسان جيئن معنيٰ ڪتابن ۾ پڙهيو آهي ته اچي جڳهه تي آذان ڏيندا هيا ڇو ته تان جي ان ۾ به ڪهڙي خبر متان زندگيء ۾ تان جي به زندگيء ۾ بچپني ۾ لائوڊ اسپيڪر ايترا نه هيا ڪٿي ڪٿي لائوڊ هيا ته اهڙي طريقي سان آذان مسجد ۾ ڏيڻ ڏيڻ نه گهرجي تيئن جيئن توهان ڏٺو ڏسو ٿا ته محراب چوندا آهن ته مسجد کان ٻاهر آ مسجد کان محراب ٻاهر ڪن مسجد ۾ ته وري ننڍڙا ننڍڙا ڪمرا ڇاپيل آهن لڪايل آهن ڪمرا ان ۾ لائوڊ اسپيڪر لڳل آهن ديوار هتي آ ته ان جي اڳيان معنيٰ ڪمرا آهن معنيٰ ٻاهر اهو ٻاهر ٿي ويو ان معنيٰ ٻاهر ائين سمجهو ته آذان ڏني ويندي ته اهڙي طريقي سان باقي لائوڊ اسپيڪر لڳي ويا آهن ته انهي جو شريعت اڳتي ڇا ٿي چئي.